السلام علیکم، میں ہاں سلیم اختر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ݙسیسو نواں مولوی۔ امید کراں تساں ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، خرم ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے تے آباد رکھے۔ تہاݙے جیڑھا ذمے کم ہے نا، میرا چینل سبسکرائب کریسو تے بیل آئیکن، جیڑھا میرے ذمے کم ہے، ویڈیو سوہݨے سوہݨے بݨا کے تہاکوں سینڈ کریساں۔ تہاکوں بدھ منڈی دا بازار ݙکھاݨ ݙے ہاں، جتیاں پیاں ہن۔ تے اے چاچا رکھݨ ݙے ہے مندریاں۔ چاچا کی کرݨ ݙے ہیں؟ اتھے ہو ڳئے رسے بان آلی دکان ہے۔ فی الحال چاچا نظر تے میں کٹھے ودے ہیں۔ 25 روپے میٹر۔ آکھو تہاکوں ݙکھا لوں چاچا نظر، یقین نہ آوے تاں۔ عامر ہے۔ نہ، نہ، عامر نہیں۔ اے ویڈیو بݨاوݨ ݙیاں لوکاں کوں ݙکھاوݨ واسطے۔ اچھا۔ اے ہی دال تے مرچاں تے اے جھی دکان۔ انہوں ٻئی نال پئی ہے۔ لیکن فی الحال اے ݙکھاݨ ݙیاں تے میرے الوداعی ویڈیو ہے، مطلب آخری سٹیپ ہے، میں جا رہیا منڈی توں۔ مال جیڑھا وک ڳئے، کجھ گھاٹے نال تے کجھ نفعے نال۔ اے حال ہے چمچی؟ اے چمچی، کیا حال ہے؟ خیر ہی، ٹھیک ہے؟ تکڑی، کیا کریندا ٻیٹھی؟ لٹی ٻیٹھے، پٹی ٻیٹھے بندیاں کوں۔ ہیں؟ اچھا، آ جنو۔ اچھا، صحیح ہے۔ اچھا، اے بجارا پائے، جئیں بجارا گھنݨا ہووے۔ جئیں بجارا گھنݨا ہووے، ایں چاچے کن آ کے بجارا گھن گھنے۔ چاچا، بجارا سستا ہے نا؟ بجارا سستا ہے نا؟ سستا ویچݨ ݙے ہیں؟ ہاں، سستا ویچݨے۔ ناں کی ہے تیݙا؟ ذیشان ہو ڳیا نا، ٹھیک ہو ڳیا۔ اے کن گھنو، منڈی جایا ٻیٹھا وے۔ اے گوبھی والے کن گوبھی گھنا ہے۔ مطلب، بدھ منڈی چ نا ہر شے ملی ویندی ہے۔ اے 40 روپے کلو ملدی کھڑی ہے کتنے؟ تے گھنو سے ماحول تہاکوں ݙکھاوݨ ݙیاں۔ میں تہاکوں آکھ رہا تھا کہ میں منڈی سے گھر واپس جا رہا ہوں۔ میری آواز کن اے ودھ ڳئے۔ گوبھی 50 تے فلان شے۔ اے رکشے لوڈ تھئے کھڑن کٹے وچھیاں دے۔ اڳوں روکی کھڑن بھئی 5 روپے، 500 روپے فی ڈنگر پرچی ݙیو تے تاں ونڄو۔ میں اللہ خیر ٹردا ہویا نکل آیا منڈی توں ٻاہر۔ تے تساں میرے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن، مطلب گھنٹی والے بٹن کوں نشاندہی کریسو۔ میں ٻولیندا پیاں سلیم اختر، سݨ ݙیندے پئے یوٹیوب چینل نواں مولوی۔ اچھا سی، پہلی وار میں جیڑھے نا میرے روح تھی ڳئے مچھی تے، مچھی گھنݨ ݙیاں۔ چاچا، کیویں کلو ہے؟ 150 روپے، 150 روپے۔ یار، کجھ رعایت کرے یار۔ آیو۔ 50 دے 2 کلو لا۔ یار، کجھ نہیں۔ ٹھیک چاچا نظر گھندے، عمران کھڑے او گھندے، اور عاشق بلال کھڑے او گھندے۔ اے، تیکوں سمجھ نہیں ہے میری ڳالھ دی؟ اتلا 50 وی گھٹا۔ نہیں بݨدا۔ یار، منت لاؤ نو ٻیا مچھی رکھݨے تے اوکا لڳے بس، اے کھڑے ہو ٻیا۔ اے ݙیکھ گھنو۔ چاچا، کیویں لائی پیا توں؟ دیہاتی مچھی ہے، تازی مچھی ہے، اچھی مچھی ہے۔ مچھی گھن، توں اچھی مچھی کیویں لائی پیا؟ ݙیکھ بھال کے گھن، میرا بھرا لیݨا ݙیݨا مقدر دا ہے۔ اے مچھی وݙی ہے، او چھوٹی مچھی ہے۔ بھال کے گھن، تازی۔ اے کھڑے مصروف ہو۔ اے چاچا، کیویں لائی پیا توں؟ 150 روپے کلو تے گھر ونڄ چھلو۔ 150 روپے کلو، گھر ونڄ چھلو۔ اے 330 روپے ونڄے۔ یار، ہݨ توں 150 آ ڳئے، ہݨ بھلا مکردا پئے۔ مریندا آدھا سڄی ہے، مریندا کھٻی ہے۔ یہ آنکھ سڄی رہا ہے، مطلب کہ مار کھٻی رہا ہے۔ میں گلابی اردو بول رہا ہوں۔ اے شورے واسطے چاچا نظر کیڑھی صحیح راہسی۔ مچھی گھن کے انشاءاللہ اللہ خیر کرے، میں گھر ویندا بس، میرے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن، مطلب گھنٹی والے بٹن کوں کر چھوڑو۔ چاچا عمران کھڑے کھڑے۔